Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم إن شاء الله نخدمو la production écrite. L'objectif ديالنا c'est mettre en ordre un texte à caractère narratif portant sur les civilisations universelles. يعني غنعملو غادي نرتبو واحد لو تكست بطابع حكائي وسردي والتكست narratif portant sur les civilisations universelles. عندنا هنايا 4 phrases غادي نقراوهم. Il ne devait rester que 20 ans. Le projet d'une tour de 300 mètres. Finalement, elle est restée et est devenue le symbole permanent de Paris et de la France. La tour Eiffel a été construite le 28 janvier 1887 pour l'exposition universelle de Paris en 1889. عندنا أول حاجة je découvre, j'observe et je découvre. ألاحظ وأكتشف. Quel est le titre de ce texte? هذا التكست اللي قرينا en désordre شنو هو لو تيتر ديالو؟ لو تيتر دائما كيكون هو داك اللي كيكون مكتوب اون غرا، يعني اللون ديالو كيكون شويه غامق اون غرا. يعني لو تيتر شنو غيكون؟ لو بروجي دون تور دو 300 متر. غنكتبو لو بروجي دون tour de 300 mètres. 300 mètres. Point. Que représente l'image? عندنا واحد ليماج هي هنايا. شنو كتمثل هاد ليماج هادي؟ هذا هو تور إيفل. برج إيفل، المعلمة اللي معروفة في باريس عاصمة فرنسا. الوغ هذه هي غنكتبو لا تور إيفل. Combien y a-t-il de phrases? هاد لو تكست شحال فيه دي فراز؟ غادي نحسبو واحد. هذا هو لو تيتر ما نحسبوهش. واحد جوج ثلاثة. الوغ شحال كاينه؟ 3 فراز، حيت كتبدا بماجيسكول اي سو تيرمي بار ان بوين. كتبدا بماجيسكول كتسالب بنقطه، يعني هذه اون فراز. حتى هذه عندها ماجيسكول بوين على فان، ماجيسكول اي بوين على فان. الوغ 3 phrases. 3 phrases. Je manipule et je réfléchis. Est-ce que ce texte a un sens? واش هاد النص هذا عنده معنى؟ غنجاوبو على ورقة مستقلة. قرينا لو تكست. Il ne devait rester que 20 ans. بقات غير 20 ans، غير 20 سنة. Le projet d'une tour de 300 mètres. مشروع ديال واحد البرج فيه 300 متر. Finalement, أخيرا, elle est restée et est devenue le symbole permanent de Paris et de la France. وأخيرا أصبح وسيبقى le symbole الرمز الدائم ديال فرنسا، ديال باريس وفرنسا. La tour Eiffel a été construite. برج إيفل تبنى في 28 janvier 1887 pour l'exposition universelle de Paris ديال de 1889. قرينا النص ما فهمنا حتى شي حاجه لحقاش الجمل ماشي مرتبه. الوغ غنكتبو Est-ce que le texte a un sens? Non. Le texte n'a pas de
sens. النص ما عندوش معنى car لحقاش les phrases sont en désordre. الجمل ماشي مرتبين. Non, le texte n'a pas de sens car les phrases sont en désordre. Par quelle phrase faut-il commencer et par quelle phrase faut-il terminer pour que le texte ait du sens? غادي نرتبوا هاد لو تكست هذا باش نعرفوا لا فراز الاولى باش غادي نبداو ولا الدرنيير فراز باش غادي نساليو. قلنا هذا اللي اون غرا هو لو تيتر، اذا غيكون هذا هو نيميرو 1. من بعد ملي عملنا لو تيتر غنمشيو لواحد لا فراز بحال اللي كتعرفنا هاد المعلمه شنو هي. غنقولوا لا تور ايفل ا ايتي كونسترويت تنساليو. اذا هذه هي جوج. هنا هاد لا فراز هادي كتدارنا على البناء ديال هاد لا تور. هاد لا فراز شنو كتقول لنا؟ il ne devait rester que 20 ans. يبقاو 20 عام هو كيتسنى. غتكون هادي 3. وطبعا هاد لا فراز اللي فيها فينالمون غتكون هي نيميرو 4. الوغ لا فراز اللي غادي نبداو بها من ابري لو تيتر هي لا تور ايفل. غنقولو 2 la phrase ولا غادي نقولو il faut كاينه il faut commencer par يعني شنو هي لا فراز اللي غادي نبداو بها؟ قلنا هي نيميرو 2 لا تور ايفل a été construite le 28 janvier 1887 pour l'exposition universelle de Paris de 1889. غنمشيو للفراز اللي خصنا نترمينيو بها. قلتلكم هي اللي مبديه finalement. Elle est restée et est devenue le symbole permanent de Paris et de la France. نقولو il faut terminer par finalement elle est restée et est devenue le symbole permanent de Paris
et de la France. إذن ها لا phrase باش غادي نبداو وها لا phrase باش غادي نترمينيو. Lis le texte dans le bon ordre. Le projet d'une tour de 300 mètres. La tour Eiffel a été construite le 28 janvier 1887 pour l'exposition universelle de Paris en 1889. Elle ne devait rester que 20 ans. Il ne devait rester que 20 ans. Finalement, elle est devenue le symbole permanent de Paris et de la France. Un deuxième, je m'entraîne. Mets en ordre les phrases de ce texte narratif en les numérotant de 1 à 5. Encore les phrases. Leur forme symbolisait un rayon de soleil. شكلها يرمز لأشعة الشمس. Durant l'Antiquité, les pyramides d'Égypte ont été construites pour servir de tombeaux. في القديم الأهرامات المصرية بنيت لكي تكون داخلها القبور. Les tombeaux هما القبور. Ils sont le symbole de la puissance des pharaons. إنها رمز القوة عند الفراعنة. C'était pour accueillir les corps momifiés des pharaons et leurs épouses. إنها لاستقبال جثث المحنطة للفراعنة وأزواجهم وزوجاتهم. Les pyramides d'Égypte. أهرامات مصر. دابا باش نبداو الترتيب ديال هاد لو تكست خصنا نبداو بلو تيتر. لو تيتر قلنا كيكون دائما اون غرا. فين هو لا فراز اللي هنايا اون غرا؟ هي لي بيراميد ديجيبت. اذا غتكون هي نيميرو 1. من بعد النص غيهضرنا على الاهرامات المصريه. اذا باش غادي نبداو خصنا واحد لا فراز اللي بحال تعطينا بحال واحد لا ديفينيسيون على هاد الاهرامات شنو هما. اذا غتكون رقم 2 هي durant l'Antiquité les pyramides d'Égypte ont été construites pour servir le tombeau. يعني كتشرحنا علاش تبنوا هاد الاهرامات باش يكونوا فيهم القبور. اذا غتكون هي رقم 2. يعني هاد القبور شنو كيكون هاد القبور هاد لي طومبو هادو ديال من شكون كيكون فيهم. C'était pour accueillir les corps momifiés des pharaons et leurs épouses. يعني هاد القبور هادو اللي هضرنا عليهم ها شنو كيكون فيهم. اذا هي نيميرو 3. 4. Leur forme symbolisée à un rayon de soleil. الشكل ديال الاهرامات على شكل خيوط اشعة الشمس. هادي 4. 5. يعني شنو هما لو سامبول ديال لا بويسونس دو فaraon هما لي بيراميد. هادي هي نيميرو 5. Les pyramides d'Égypte. Durant l'Antiquité, les pyramides d'Égypte ont été construites pour servir de tombeaux. C'était pour accueillir les corps momifiés des pharaons et leurs épouses. Leur forme symbolisait un rayon de soleil. Elles sont le symbole de la puissance des pharaons. Un deuxième jeu produit. Recopie ce texte dans le bon ordre sur une feuille ou sur ton cahier. غتعاود تكتب هاد النص وترتبو على ورقة مستقلة أو في الدفتر ديالك. غنقراو هاد لي فراز. En 1755, le tremblement de terre هو الزلزال أو الهزة الأرضية de Lisbonne toucha Rabat. الزلزال ديال لشبونة هي عاصمة البرتغال. toucha Rabat وصل إلى الرباط et détruisit entièrement les colonnades de l'esplanade
de la tour Hassan. هاد الزلزال دمر الأعمدة بأكملها ديال la tour Hassan. La tour Hassan est un minaret historique. صومعة حسان واحد صومعة تاريخية. La tour Hassan. Les travaux de construction de cette mosquée ont commencé en 1196. L'espace de la tour Hassan a été restauré à partir des années 60 du XXe siècle. L'espace de la tour Hassan a été restauré. يعني هاد المعلومة التاريخية ديال لا طور حسان تعاودت الترميم أو البناء ديالها في لي زاني 60 في الستينات ديال القرن العشرين. هذه كتعني 20 القرن العشرين. دابا باش غادي نبداو الترتيب ديال النص. اول حاجه قلنا هو لو تيتر كيكون اون غرا. اون غرا هو هاد اللون غامق. اذا هذا هو نيميرو 1. دابا لقينا لو تيتر. هاد النص غادي يهضر على صومعة حسان. يعني كيف ما قلت لكم قبيله الجمله اللي كتكون مورا كتانترويزي كتعطي واحد التقديم علاش غادي نهضروا. ها هي لا طور حسان est un minaret historique. هي نيميرو 2. دابا هنايا باقي لنا دي فراز فيهم دي دات فيهم تواريخ. وكيف ما كنعرفوا باللي لو تكست ناراتيف ال ريسبكت لا كرونولوجي كيحترم الترتيب ديال الازمنه وديال لي دات في النص. ما يمكنش غنبداو مثلا ب 2021 نعاود عليها عاد نمشي 1900 عاد ندوز 1800. نو خصني نمشي بلوغد. on doit respecter l'ordre chronologique. باش غادي نبداو. Les travaux de construction de cette mosquée ont été commencés en 1196. هذه هي numéro 3. 1196 شكون موراها هنايا 1755. هذه هي numéro 4. La tour l'espace de la tour Hassan a été restauré à partir des années 60 du XXe siècle. Et numéro 5.